الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين فجعل محمد مع المهتدين الداعين المعصومين المنتخبين المنتجبين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربنا اغفر لي ولوالدي سبحان الله والحمد لله لا اله الا الله والله اكبر لا حول ولا قوه الا بالله العلي العظيم فاصدق فيك قول الله وهو السميع العليم يا رب العالمين ارزق قبول فرما مجلس سے ہزار سوال راجا ملو سے اور راجا ریاض سین وہ خاندان نے جو بنا رہو مہین دے نامہ اعمال درج فرما قبر تے رحمت اندر رسول نصیب فرما مقام اعلی علی جگہ عطا فرما جملہ رحم مہین دے درجات بلند فرما ہزار دعا مہین دعا ہے وارث کائنات امام زمان دے ظہور تعجیل فرما اللهم اجل وليك الفرد يا رب محمد وعلى محمد صلى الله عليه وسلم وعلى محمد وعلى محمد وعلى محمد صلى الله عليه وسلم
ਹਮੇਸ਼ਾ ਪੜ ਰਹੀਆਂ ਵੈਰ ਫਜ਼ੀਲਤ ਚੋਂ ਕਤਰਾ ਇੱਕ ਬਿਆਨ ਕੱਢਣਾ ਹੈ ਉਹ ਵੀ ਮੈਂ ਕਤਰਾ ਸਮਝਦਾ ਸੂਰਹ ਮੁਬਾਰਕ ਦਾ ਦਾਰ ਫਰਮਾਇਆ ਅਸਾਂ ਖਾਸ ਕੁਰਾਨ ਨੂੰ ਐਸਾ ਐਸਾ ਨਾਜ਼ਿਮ ਸੀ ਚਾਸ਼ੀਆਂ ਦਾ ਸ਼ੀਆ ਮਹਿਮਾ ਜਿਹੜੇ ਕਾਬਿਲ ਲੋਕ ਨੇ ਇੱਧਰ ਜਿਵੇਂ ਪਹਿਲਾ ਨੁਕਤਾ ਖਾਸ ਕੁਰਾਨ ਇੰਨਾ ਨਾ ਰੋ ਨਜ਼ਰ ਨਾ ਅਲੈ ਕਲ ਕੁਰਾਨ ਅਲੇ ਫਲਾਮ ਇਸ ਮੇ ਮਾਰ ਫੜੇ ਖਾਸ ਕੁਰਾਨ ਦੂਸਰਾ ਨੁਕਤਾ ਨਜ਼ੂਰ ਦੀ ਤਰਤੀਬ ਇਹ ਐਸਾ ਐਸਾ ਨਾਜ਼ਿਲ ਕੀਤੇ ਤੀਸਰਾ ਨੁਕਤਾ ਜਦ ਮੈਂ ਜੁੜਦੀ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸਾਰੇ ਬੰਦਾ ਮੈਂ ਜਾ ਕੇ ਕਰੇ ਨਾ ਮੈਂ ਇਹ ਕਰ ਰਹੇ ਸਨ ਮੈਂ ਉਹ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਬੰਦੇ ਆਦੇ ਨੇ ਮੁਤਕਬਰ ਹੋ ਗਏ ਤੇ ਜਿਹੜਾ ਹੈ ਅਲ ਮੁਤਕਬਰ ਉਹ ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਜੋ ਮੈਂ ਕੀਤਾ ਅਤੇ ਅਸਾਂ ਕੀਤਾ ਅਸਾਂ ਕਰਕੇ ਵੀ ਬੋਲੇ ਮੈਂ ਕਰਕੇ ਵੀ ਬੋਲੇ ਹਾਂ ਵੱਲਾ ਹੋ ਯਾਦੀ ਮੈਂ ਯਕਸ਼ਾ ਹੋ ਇਹਨਾਂ ਸਿਰਾਂ ਦੇ ਮੁਸਤਕੀਮ ਅਤੇ ਸਿਰਾਂ ਦੇ ਮੁਸਤਕੀਮ ਮੈਂ ਦੇਣਾ ਇਨ ਅੱਲਾਹ ਮਾ ਮੁਤਕੀਮ ਮੈਂ ਮੁਤਕੀਮ ਦੇ ਨਾਲ ਇਨ ਅੱਲਾਹ ਮਾ ਸਾਬਰੀਨ ਮੈਂ ਸਾਬਰੀਨ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਵਾਰ ਕਿਸੇ ਕੁਰਾਨ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਗਏ ਮੌਲਾ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਕਿੱਥੇ ਮੈਂ ਕਰਕੇ ਬੁਲੈਂਦਾ ਕਿੱਥੇ ਅਸਾਂ ਕਰਕੇ ਮੈਂ ਤੇ ਅਸਾਂ ਦਾ ਕਿਆ ਫਰਕ ਹੈ ਫਰਮਾਇਆ ਜਿੱਥੇ ਮੈਂ ਕਰਕੇ ਬੁਲੈਂਦਾ ਉਹ ਤਾਂ ਕੱਲਾ ਹੁੰਦਾ ਹੈ ਤਾਂ ਅਸਾਂ ਕਰਕੇ ਅਲਵੈਂਦਾ ਅਸਾਂ ਚੌਡਾ ਨਾਲ
قرآن نازل کیا ہی رات قرآن اگر قرآن لائق احترام ہے یہ نا سلیبس کی کتاب ہے مارکیٹ جو ملتی ہے 5000 میں قرآن کا ضعیف نسخہ ملتا ہے 100 روپے احترام میں نہ جاتا قرآن کیوں زیادہ کیمے زیادہ سلیبس کی کتاب میں حال ہوتی تھی پڑھ سمجھے قرآن بغیر مزے آتی نیا مسلمان کی ماں جڑا حسن حسین کی ماں کا قصیدہ پڑھے ارے معظمہ تری تعریف واسطے بھی ہمیں کیا آخان بس میں اتنا آخر پہ اکتفا پہ کریں گے جو اللہ قرآن کو بغیر وضو دے مس کرن کو منع واسطے کیتا ہے جو قرآن وچ تیرا ذکر ہے بلکہ
پہلا شکوہ
ਨਾਮ ਦਾ ਇੱਕ ਵਾਰ ਤਨ ਕਰਾਂ ਹਾਂ ਤ੍ਰੀ ਚਾਰ ਸ਼ਿਕਵਾ ਕਰੇ ਸਨਗਰ ਮੈਂ ਮੇਰੀ ਮੁਲਾਕਾਤ ਨਾ ਹੁੰਦੀ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੇ ਹੁੰਦੇ ਤਾਂ ਕੁਰਾਨ ਨੂੰ ਨਾ ਛੋੜਾਂ ਫਰਮਾਇਆ ਤਾਂ ਇਹਦਾ ਮਾਮਾ ਹੈ ਸਾਡਾ ਜੋ ਦੁਸ਼ਮਣ ਹੈ
ਕਿਤਾ ਬੁੱਢੋ ਦੇ ਦੀਨ ਦੇ ਕਾਬਲੇ ਤੇ ਲਾਨਤ ਕਰੋ ਤਾਂ ਕੋਈ ਸਜ਼ਾ ਨਹੀਂ। ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦੇ ਕਾਤਲ ਦੇ ਲਾਨਤ ਅਸੀਂ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ। ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਫਰਮਾਇਆ ਮੇਹਨਤ ਤੇ ਬਦਦੁਆ
چکشیاں میں قید کھنوں کوئی بندہ گرفتار ہو وجے گرا ہو وجے پتر ہو وجے پیو ہو وجے ان کے جڑے وارث ہونے نا وہ ان کی رہائی واسطے کوشش کریں پہلے بنا کرے سن گرفتار نہ کر یہ نہ منے سن بس کوشش کرے سن میں کوئی اطلاق جنان ہو سکتا میں سیاست ہوئے سن کوئی افسر میں سفارش کروے سن مدینے چی دروازہ کا باقی رہے کوئی نہ کیا میری سین مستقل اطلاق کھڑی چھوڑان واسطے سفارشاں ہوئی سفارشاں سفارش کے طور پہ میرے والد بزرگ بات فرمائے ہیں بھائی تک کوئی شے رہ نہیں گئی مصلے تے کھڑ کے سفارش دے طور تے ڈوٹھیاں نوں کھڑا کے گل وچ کپڑا پا کے آسمان نوں ٹیک کے آ گئی نیلی رسی دے بدلے اے رسیاں چ پے سن سیادت میں سنا ہاں
Thank you.
صلی اللہ